بلوچستان ہائی کورٹ ءَ افغان مہاجرینانی انخلا ءِ بابت ءَ دائر درخواست رد کتگ۔ ہائی کورٹ ءَ وزارت افغان ریفیوجیز ءِ نیمگ ءَ چہ بینچ ءَ نمدی نبشتہ کنگ بیتگ۔ آمید گس ءِ گوشگ اِنت کہ درخواست گزارانی گور ءَ ہچ وڑیں دستاویزات نیست اَنت۔ دومی نیمگ ءَ درخواست گزارانی گوشگ اِنت کہ ما پیش ءَ چہ افغان شہری ایں، طالبان سرکار ءِ موسیقی ءِ سرا پابندی ءَ پد ما پاکستان ءَ اتکگ ایں ءُ کوئٹہ ءَ پناہگیرانی وڑا نشتگ ایں۔ بلوچستان ہائی کورٹ ءَ افغان مہاجرینانی انخلا ءِ بابت ءَ دائر درخواست رد کتگ۔ ہائی کورٹ ءَ وزارت افغان ریفیوجیز ءِ نیمگ ءَ چہ بینچ ءَ نمدی نبشتہ کنگ بیتگ۔ آمید گس ءِ گوشگ اِنت کہ درخواست گزارانی گور ءَ ہچ وڑیں دستاویزات نیست اَنت۔ دومی نیمگ ءَ درخواست گزارانی گوشگ اِنت کہ ما پیش ءَ چہ افغان شہری ایں، طالبان سرکار ءِ موسیقی ءِ سرا پابندی ءَ پد ما پاکستان ءَ اتکگ ایں ءُ کوئٹہ ءَ پناہگیرانی وڑا نشتگ ایں۔